قناة أبو عمران المباركي تقدم إنسان جسم المدري روح حضور مدرسة روح حضور حنات أصلي روح الزكاة حنات ثم اللي ما نجور ما ديجال غري روح حضورت فران حضورت طلع بعد ما جب بوجود الحمد لله قرده بوجود أجمع منشرين يا دايرة ناكوريت كوالري دايرة بوجه كاي صلاة دهيبا طلع داخل منشر روح الحمد لله بوجود نو الحمد لله روح الحمد لله شيء عجيب شيء هذا الله زادني السؤال قد الرسول صلى الله عليه وسلم ويسألونك عن الروح قل الروح من أمر ربي وما أوتيتم من العلم إلا قليلا روح دين الله رحمه تنزع ماذا جسم الطاقة هذا ذرة زياد پورا جسمت روحیان برات پورا جسمت هذا لما نشوف كمزة لدا كان نمطه هني كي باري ملله إذا أصلي أنا إحساس روح ذي بنا فلله جو كان نمطه إحساس نجي ولكن خدوم مجلس نورم زاغ أصلي يا نور فران عبد الله نورم زاغ هل تمانيله مانوش داس موري زاغ وقوي إنسان تو حكم زاغ أصلي نورم زاغ فول بورا زاغا بنشي بوزه دين دورا زاغا بولي بوزه लेकिन ये नरम जागा नहीं फन्ना दोनों सुगर माजे क्वालेरे बाजे यान बेशी नरम जागा मंचे बुझे यान बेशी दरो यान तो होने के दरो गुरे कुछ अमल हो जाए ले दरो गुरे मल्ले डायरेक्ट खोली जाबे बेशी जाबे कि अल्लाह खुद मजमع العروق रोकर بكون اي يوم زمي गई है तो अल्लाह या मरे जलील गरीब अल्लाह बोले इंसान तो सोजत फरा फरज अल्लाह को या मरे सोजत फला ए दोनों सुगर दरमियान जागा या हजरत अबू बकर रजी अल्लाह अन्हु रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम वफात एरा ए दुनु सुगर माजा आयर सुमादिए यान दास मुर्दारे हनो गल जे खास मानस मरियो दे मुर्दारे सुमादी तो हनो दोले सुमादे दे जागा केलार नबी मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जदने की वफात है हजरत अबू बकर आयर रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम सुमादिए दे ए दुनु सुगर माजा क्वालेरे बादे बिरकना ए जागा या बिशी खतर जागा ولكن بعض من شو النشيس قلنا زاغول बहुत আছে होता है जैसे दूर जरिए लेकिन यानी बेशी बड़ा खतरा जागा यानी इज्जत मदि इज्जत जिल्लत मदि जिल्लत दरम मदि दरम नरम मदि नरम बल अल्लाह तबारक व तआला या अबू जल इतने की बोली वला बलदहा अल्लाह यहदहु दिल्ला कल्ला ला lam yantahi lanasfa'an bin nasiyah nasiyatin خاطئة فليدع ناديه سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب أبو ذر الرسول صلى الله عليه وسلم لما قد بشي بعض قرارات الله تبارك وتعالى يفضل إذا زودياري در بعض نوتيا قرار دولة آهداره هو الله بڑی مدد کو شاہین ہے ضرور کریو صحابہ والا ہو دیا اللہ ہوت بدر اللہ ری مدد حضرت عبداللہ بن مسعود اللہ حدیث لے رے اللہ ای کول اللہ رے رسول صلی اللہ علیہ وسلم رضا حق لو جا کول اللہ حدود لو جی حدود ظاہر ہو دے ایک کافر جر اللہ را کول اللہ جا کول اللہ لیم ہے رے خانہ مدد تلوار کو لگے خانہ گری لے رے ہے دوری کو لگے کھانے را چلو کھانا ہوئی کتو جا مدد تو نو انما قوال تو زیان تو اللہ کو شے ہے یا نہ تولے زید نے ہی گوشے لگا حضرت عبداللہ بن مسعود ہوتا تو ہو رہی حضرت عمر زندگی کی دیکھ کے ابو ذر لگا کہنے لگا کو شگوشے ڈائریکٹ قرآن رائے تلاوت کر دی کلا لئن لم ينتهي لنسفعا بالناصية ناصية يعني بشي برش المهم انسان خذ نرم شيء درش صحيح ولكن روح وديان هر زاغای هر رکونه هر کشه هر گستوی هر سامه هر روگه انسان روحی انداز گورم هر داخل گلا برات داسی طبعا استعمال کیو یا انداز بشی براحتا روح تمہاری انداز ولكن پورا طاقت روح تمہاری استعمال مگر اللہ پورا طاقت استعمال کو اجازت نہ دے طاقت حضور استعمال قیامت بعد طاقت داس روح اور طاقت آخری وہ استعمال ہے ڈیو دی ایڑے داس کسو طاقت استعمال اور کسو طاقت داس اللہ تبارک و تعالی راکی دے ہے اور روح
তুই দূর ইস্তেমাল করবি দিয়া দূর আছে দূর ওরে ইস্তেমাল না করবি রূহ হয়ে দেবো আল্লাহ তো আসতেছিস কেঙ্গুরে ইস্তেমাল না করবি না হো ওয়ালাকিন আল্লাহ রহমত আল্লাহ সামআন ওয়া তাআত তোমার আমল আর মুদরা নিয়ে তাহলে আসতেছিস কেঙ্গুরে না করবি রূহ তো তাকত আছে আল্লাহ হলো রূহ তাকত দিয়ান গুড়া ইস্তেমাল না করবি দূর বস যে দূর আয় ইজাজত দি হে দূর ওরে না যা